کجين جو ڇا ريٽس پيو هلي؟ کجور ڀين ان ٽائيم جيڪي آ تمام مهانگي آ ڇو ڪي نئين فصل آئي ناهي پراڻو اسٽاڪ هلايون ٿا پراڻو اسٽاڪ جيڪا آهي وڏي مافيا آهي هنن جيڪو آ ظلم لاتي بيٺا آهن جيڪي کجور اسان کي 4000 رپيا مڻ ملدي هاڻي جيڪي آ هو 12,000 ۽ 11,000 رپيا مڻ ٿي ملي اسان غريب ماڻهو آهيون اسان هڪڙو اسٽال هڻڻ وارا ماڻهو آهيون اسان پنهنجي روزي ڪيئن ڪيون هاڻي 12,000 رپيا مڻ غريب ماڻهو ته کائي نه ٿو سگهي 400 رپيا ڪلو کارڪ هلي ٿي گهٽ ۾ گهٽ حڪومت کي جيڪو آهي وڏي جيڪا مافيا آهي کجور جي هن جي خلاف قدم کڻڻ کپي اسان غريبن کي به جيڪو آهي هنن اڻائو ڪري ڇڏيو آهي رمضان شريف جو مبارڪ مهينو آهي اسان پاڻ ڳڻتي ۾ آهيون ڪي عيد جيڪي آهي اهو ڪيئن ٺهندي کجور ۾ هن ٽيم جيڪو آهي بلڪل ڪمائي ناهي وڏي مافيا جيڪي آهي اهو کائي وئي آهي کجور جي ڪمائي. ڪهڙا ڪهڙا قسم آهن توهان وٽ کجور؟ اسان وٽ ڀيڻ اصيل آ، خرمو آ ۽ ڪربلائي آ، مصري ڏوڪو آ، ٽي چار ورائٽيون آهن اسان وٽ. سڀني جا ريٽس ٻڌايو. ريٽ ڀيڻ هن ٽيم جيڪو سڀن کان سٺي جيڪي کارڪ آ هن جو ريٽ آ 400 رپيا ڪلو. غريب ماڻهو جو ڪهڙو ڪم آ ريٽ لسٽ رکڻ جو. غريب ماڻهو ڇا وٺندو؟ وڌ ۾ وڌ ڪلو تي 10 رپيا وٺندو، 12 رپيا وٺندو، 5 رپيا وٺندو. ريٽ لسٽ تي هنن کي ڏين نه جيڪي لکن رپين جو اسٽاڪ ڪري رکيو آ. هن سيزن جي کارڪ آهي ڪون. کجور ڪي هماري پاس ايڪ بصري والي اقسام هي اور ايڪ ايراني هي اور ايڪ اصيل هي دوسري ڀي اصيل هي اسپيشل اوپر يه کجور هي ڪپڙا اوپر ڪربلائن کجور هي اس وقت يه کجورين تمام پراني هي ايڪ سال پراني هي نئي فصل ڪي ڪوئي ڀي کجور دستياب نهين هي اور يه ريٽ ڪنٽرول ريٽ سي بيچا جا رها هي سارا مال جو ڊي سي او صاحب ني ريٽ لسٽ the هي اس ڪي مطابق يعني ڪي ريٽ بيچ رهي هين اور انشاء الله تعالي نئي کجور آئي گي تو مزيد يه ڪم هو جائي گي. ڪيا ڪيا ريٽ چل رها هي؟ اس وقت 200 روپي ڪلو سي ليڪي 280 روپي ڪلو تڪ ڪا ريٽ هي. ايراني 160 روپي ڪلو هي، 280 روپي ڪلو اصيل هي، ڪپڙا 200 روپي ڪلو هي، ڪربلائي 200 روپي ڪلو هي. لوگ جو هي ڊيمانڊ تو اصيل ڪي ڪرتي هين زياده تر اصيل هي کاتي هين لوگ ليڪن يه هي ڪي مهنگائي ڪي وجه سي هر آدمي ڪي پهنچ سي باهر هي 280 روپي ڪلو هر آدمي نهين لي سڪ رها ليڪن يه هي ڪي غريب سي غريب آدمي ڀي ڪلو نهين تو آڌا ڪلو ليڪر اپنا گذارا ڪر رها هي. سمجهه هتي غريب ماڻهو پڄي نٿو سگهي هتي هر شيء مهنگائي لڳي پئي آ ڪاڏي وڃي ماڻهو جيڪا شيء وٺ ته مهنگي لڳي پئي آ انب به 60 روپيه ڪلو ڏين ٿا گهٽ ڏين ڪون ٿا ڇا ڪيون پوء آخر روزو به آهي پوء چپ هليا ٿا وڃون بس ٻيو ڇا ڪنداسين الله وڏو آ هاڻي اڌ ڪلو کن وٺون ها پر هاڻي هتي ريٽ ٻڌي 200 روپيا ته وري ٻيو به ڪجهه ڦودو وٺڻو آ نه ٻارن جو روزن جي لاء افطاري ڪرڻي آ نه ائين ته ناهي نه صرف هي کجي ته ناهي وٺڻي نه صرف انب وٺڻا آهن ٻيو به ڪجهه فروٽ وٺڻو آ. بابرڪت مهينا شروع هو چڪا هي اور آپ خريد و فروخت ڪي ليي فروٽس وغيره آپ خريد رهي هين کجيان خريد رهي هين ڪيا ريٽس چل رهي هين اس ڪي. يي ابي بهت مهنگي هو گئي هين پهلي ڪي مقابلي اگلي سال ڪجهه ڪم ٿي ابي ڪجهه ريٽ زياده هو گئي هين 200 روپي اور 250 روپي ڪلو ڪي حساب سي بول رهي هين. اور فروٽ جو هي وو بي ابي مين ني معلوم ڪيا تو وو بي 100 200 روپي ڪلو ڪي حساب سي بيچ رهي هين سيب جو هي وو ڪهه رهي هين ڪي 100 روپي ڪلو هي يا انگور پوڇتي هين وو بولتي 200 روپي ڪلو هي بهرحال ان ڪي ريٽ جو ڪي ريٽ جو هي اگلي سال ڪي حساب سي 100% اوپر هو گئي هين اس ڪو ٿوڙا ڪم ڪرنا چاهيي رمضان شريف ڪا مهينا هي لوگ روزي رک رهي هين اور گرمي بهت زياده هي ابي ڪجهه لوڊ شيڊنگ ڪم هئي هي تو لوگو ڪي ليي ڪجهه فائده هو رها هي. ڪو رليف مليل آ توهان کي يا ناهي مليل ظاهري ڳالهه آ ٻاهرين ملڪن ۾ الاهي رليف ملندو آ رمضان ۾ ڪافي شيون گهٽتائي انهن ۾ شين ۾ گهٽتائي ايندي آ اگهن ۾ هتي توهان کي ڇا ٿو نظر اچي؟ هتي ته في الحال اسان کي جيڪو ريٽ جيڪو آ وڌيڪ ٿو محسوس ٿئي بنسبت اڳي سال جي اڳي سال رمضان شريف گذريو ان مطابق جيڪي آهن ريٽس جيڪي آهن 50% کان 100% تي وڌيڪ آهن خاص طور اهي روزمره جون جيڪي شيون استعمال ٿين ٿيون تيل ٿيو کارڪون ٿيون فروٽ ٿيو مشروبيات ٿي ان ۾ به شايد ڪجهه وڌيڪ جيڪي آهن ريٽس آهن حڪومت کي چونداسين ته پنهنجي جيڪي آهن ڪجهه ريٽس کي ڪجهه ڪنٽرول ۾ رکن ماڻهن کي رليف ڏين جيئن غريب ماڻهو پنهنجو جيڪي روزو جيڪي آهن آرام سان رکي سگهن مذهب جيڪي عقيدا جيڪي آهن ان مطابق جيڪي آهن انهن کي سهولتون ملن. فروٽ جا ريٽ اهي ئي آهن جا هڪڙو دڪاندار چئي ٿو 120 آهن صوف ٻئي چئي ٿو هتي وڃو هتي 80 روپيا آهن ڪيلن جي جيڪا ريٽ آهن اهي ته وڌي ويا آهن هن تي هٿ هڻڻ ئي مطلب جرم آهي هڪڙو باقي کجيون اهي 200 به هلن ٿي 300 350 اهي به آهن جي 400 به آهن صاف آهن هاڻي هڪڙو ماڻهو آهي غريب اهو وڌ ۾ وڌ پاء وٺندو يا اڌ ڪلو هن کان وڌيڪ هن جي رينج ئي ناهي اڳي باقي ٻيا شيء آهن نه هنن ۾ ته اهو ئي آهي چڪر هڪڙو ريٽ پنهنجي جاء تي ناهي جيڪو اچي ٿو اهو پنهنجي ريٽ سان هلائن ٿا هر شيء. هاڻي غريب ماڻهو آهي. اهو ڏسو ته 200 ڪلو آهي نه اهي، اهو چئي ٿو سائين اهي ته وڌيڪ اڳي ٿو وڃي، اهو چئي ٿو سائين 150 آهي. هاڻي سامان مان جيڪو ورتو آهي اهو ڏسو، هيء جامع شيري جي بوتل هاڻي ورتي آهي مان 130 جي، ته هاڻي اهي چون ته پاپڙ آهن، جام آهي، جيم جي بوتل جي لاء ٿو گهمان، هن جا ريٽ ئي پنهنجا آهن. هاڻي وڃان هيڏو آيو وري نڪتو آهيان، ڪجهه ڏسان ڀائي هنن جا ريٽ اهڙا آهن، اسان کان وڌيڪ آهن. اهي اسان نه ٿا وٺي سگهون، بس اهي ئي ورتيون آهن جيڪي به پاء کجيون وٺيون آهن، ٻه ٽي ڏينهن هلنديون وري الله مالڪ. ريٽس تمام گهڻا مهنگا آهن هتي ڇو جو هنن ماڻهن کي ڪو پڇڻ وارو ڪونهي جيڪا شيء سئو ڏيڍ سئو جي آهي انهي کي هي اڍائي سئو ٽي سئو اڍائي سئو ٽي سئو ٿا ڏين جنهن غريب کي خبر ناهي اهو ته هنن کان ڦرجي ٿو وڃي جنهن کي خبر آهي سو ڪري ٿو وڃي لهٰذا حڪومت کي ڪجهه سوچڻ گهرجي گهرجي ۽ رمضان پيڪيج عوام کي ڏيڻ گهرجي. هن وقت اسان کجور خريد ڪئي آهي سامهون پئي آهي جيڪا هنن اسان کي فرسٽ ٽائيم جيڪو ريٽ ٻڌايو آهي 270 رپيا ان کي ڪري ڪري 230 تي اسان آندو آهي پر 230 به ڪلو ۽ کجور اسان جي سنڌ جي پيداوار آهي جيڪڏهن سنڌ جي پيداوار اسان سنڌين کي ائين ملندي ته پوء ٻين کي ڇا ملي سگهندو. حڪومت کي اهو ڪا ته پيڪيج نڪارڻ گهرجي ۽ هنن ماڻهن کي پڇڻ گهرجي ۽ ڪجهه ٽيمون يا ڪميٽيون هنن حڪومت کي ڪڍڻ گهرجن جيڪي اچي هنن کي چيڪ ڪن ۽ ريٽ حساب سان هنن کي جرمانو هنيو وڃي تڏهن هي ماڻهو پنهنجي لائين تي اچي سگهن ٿا ورنه اهو هميشه پنهنجي جيڪو آهي سو جيب ڀرڻ لاء ڪن پيا ٿا باقي غريب عوام کي ڪو ڪنهن قسم جو ڪو پيڪيج ڪونه پيو ٿو ملي. ته ڪميشن ايجنٽ جيڪي واپارين کان زميندارن کان مال کڻن ٿا فروٽ جيڪو به ڪميشن ايجنٽ وٽ اچي ٿو. اهي وٺن ٿا پنهنجي من ماني سان زميندارن کي به ڌڪ لڳي ٿو پوء اهي رکت تي دڪاندارن کي ڏين ٿا سامان لازمن جڏهن ڪميشن ايجنٽ پنهنجو ڪميشن هڪڙو مال ماري کڻي زميندارن کان ٻيو رکت تي ڏي ته لازمن اهو ٻه پئسا وڌيڪ ڏيندو گورنمينٽ کي کپي ته ڪميشن ايجنٽس جي مٿو سرچ رکن ته اهي وڌيڪ مال جيڪو رک تي ڏين ٿا جيڪو گروورس کڻي ٿا اچن زميندار جيڪي فروٽ يا ويجيٽيبل کڻي ٿا اچن اهي ڊائريڪٽ ڏين دڪاندارن کي يا گورنمينٽ هي ماهه رمضان جي مهيني ۾ جيڪي بچت اسڪيم يا ڊائريڪٽ پاڻ گورنمينٽ وٺي. انهي جي نسبتن اسان هتي ڏسون ٿا پرائيس ڪميٽي جيڪي آهن هر دڪاندار کان ڏهه ڏهه رپيا منٿلي يا 50 50 رپيو هر هڪ لسٽ تي وتو وڃي ٿو. کجور جو هي سستي هي رمضان شريف سي پهلي مهنگي ٿي ابي جو هي ريٽ ڪم هي اور اصيل جو هي 280 روپي ڪلو هي اصيل 200 روپي ڪلو هي ڊنگ 160 روپي ڪلو هي ايراني 160 روپي ڪلو هي. काली कुपड़ा ईदन शाह वाला 200 रुपये किलो है और खजूर जो है मुनासिब रेट पे है। मुनासिब रेट कैसे हैं? सब लोग कह रहे हैं कि महंगी, आप मुनासिब रेट। मुनासिब रेट है। रमज़ान शरीफ से पहले जो है 400 रुपये किलो खजूर बिक रही थी, अब खजूर जो है 280 रुपये किलो है, 200 रुपये किलो है। अब जो है रेट कम है, पहले रेट ज़्यादा थे। खजूर आपके पास नहीं है या पुरानी है? नहीं, खजूर पुरानी है, नहीं तो कहाँ है, नई में अभी कम से कम 10वें रोज़े तक आएगी, रमज़ान शरीफ तक आएगी। हमारे पास जो है ये पुराना माल पड़ा है तो इसलिए रेट कम है। अगर नया माल आएगा, वो भी कल एक पेटी आई थी मार्केट के अंदर, वो 11,000 रुपये मन बिकी है, माना 260 रुपये किलो वहाँ पे बिकी है। ग्रेप चल रहा है क्या नाम है 200 रुपये किलो, अंगूर या चीकू चल रहा है 60 रुपये किलो, मिठा चल रहा है 80 रुपये किलो, गर्मा चल रहा है 50 भी चल रहा है, 60 भी चल रहा है, गर्मा सर्द है। आलू बुखारा चल रहा है 150 रुपये किलो, आम चल रहा है 50 रुपये 60 रुपये किलो। रमज़ान से पहले भी महंगे थे, अब सस्ते हो गए हैं, क्योंकि अब लिस्ट का हिसाब चल रहा है सारा, अब सस्ते बेच रहे हैं लिस्ट के हिसाब से, जो लिस्ट में लिखा हुआ वही रेट बेचेंगे, कोई महंगा नहीं है। वो प्राइस चल रहे हैं जी अंगूर के चल रहे हैं अल्लाह भला करे 50 रुपये पाव, आलू चल रहा है 150 रुपये किलो और आम चल रहा है 50 रुपये किलो चौसा, और सरदा चल रहा है 60 रुपये किलो, और सेब जो है 60 रुपये किलो, ये 150 रुपये किलो गाजा, और अल्लाह भला करे आलू भी 150 रुपये, केला जो है 120 रुपये दर्जन और हल्के वाला केला 100 रुपये दर्जन। रमजान के पहले भी यही रेट थे, अब भी रेट है और भी इंशाल्लाह कम हुए हैं। केला 150 रुपये दर्जन था, 120 हो गया केला, और अंगूर जो है 80 रुपये पाव था, अब 50 रुपये पाव हो गया। महंगाई बहुत हो गई, कल टमाटर में खुद 30 रुपये किलो लेकर गया, आज जो है 80 रुपये किलो दे रहे हैं। इतनी महंगाई हो गई, कोई सुनने वाला नहीं है, कोई देखने वाला नहीं है, गरीब आवाम पिस रही है और आवाम को देखो कितनी परेशान लगी पड़ी है, क्या लेके जाए। 100 रुपये दिहाड़ी, 200 रुपये दिहाड़ी कमाने वाला क्या चीज़ लेके जाए बच्चों के लिए। खज्जी देख लो किधर पहुंची हुई है, केला देख लो किधर पहुंचा हुआ है, तरबूज देख लो किधर पहुंचा हुआ है। गरीब आदमी कुछ भी नहीं कर सकता है इस टाइम, बहुत सी महंगाई हुई है और हुकूमत हाथ पे हाथ धर के बैठी हुई है और अपने घरों को सजा रही है और कुछ भी नहीं। अभी आपने क्या क्या खरीदा है और कितने में मिला है आपको? मैंने ये अरवी खरीदी है, अरवी जो है 60 रुपये किलो दिया है, तरबूज खरीदा है 30 रुपये किलो दिया है, और प्याज जो है बहुत इतनी महंगी हो चुकी है, किसी काम की नहीं है और बहुत सी महंगाई हुई है, क्या बताएं आपको। कीअं था ॾिसो फ्रूटनि जा रेट कीअं पिया मिलनि, छा थो थिए, क्या क्या रेट्स चल रहे हैं? अभी तो ये 150 रुपये बताया है इन्होंने और वो दिया है कि 180 रुपये का सर देगा सर। अभी ये इनको पता होगा भाई रेट कैसा है कैसा नहीं है, हमें तो जो कहेंगे अच्छी बात है, मेरी जो देंगे। नहीं, रोजाना फ्रूट पे इतना खर्चा हो जाएगा, 300-300 रुपए का खर्चा हो जाएगा, 100 रुपए का एक चीज। रमजान की वजह से तो खरीदना पड़ता है, पहले अभी उसका वो आता है महीना, इसमें तो हर चीज़ अच्छी के लिए वो होता है मसला, मगर क्या करें, खरीदना पड़ता है, चाहे वो महंगा हो चाहे वो सस्ता हो। जो है पीछे से ही महंगा हो जाता है, बागाई जो है माल रोक लेता है, पहले रोजे पे रमज़ान शरीफ पे माल निकालते हैं, वो शुरू में नहीं देते जो हम स्टॉक कर लें, स्टॉक का चक्कर भी नहीं है। अब वो आता ही रोज़ों में है तो वो हमें जो है मिलता ही महंगा है। अब केले की पेटी पहले बिक रही थी 1400-1500 की, आज 2000 रुपए की पेटी है। महंगाई बिल्कुल है, डबल रेट है, हर चीज़ का डबल रेट है। मैंने तो अभी तो सब्जी ली, सब्जी भी बहुत ज़्यादा रेट चढ़ गए, मतलब जो 50 है वो 60-70 कर दिए, और फ्रूट में भी बहुत ज़्यादा महंगाई कर दी है। हालांकि देखा जाए तो इन लोगों को सवाब कमाने के लिए सस्ताई करनी चाहिए ताकि आवाम ज़्यादा से ज़्यादा इनके मतलब चीज़ें खरीदें, ताकि इनको भी फ़ायदा हो कि हमारा माल बिकता है। लेकिन बहुत ज़्यादा महंगाई ये लोग कर रहे हैं, बहुत परेशान है हम लोग। अभी तो पहला रोज़ा है और जाहिर सी बात आगे देखें बहुत ज़्यादा महंगाई करेंगे, अभी तो ये शुरुआत है इन लोगों की, इसी वजह से हम लोग मतलब मार्केट में चले शायद सस्ती मिल जाए, लेकिन मतलब वहाँ भी यही रेट है यहाँ भी यही है, कोई यानी कि फ़र्क नहीं है। जैसे डेली का कितना आपका फ्रूट्स पे और ये खजियों पे और ये सब्जियों पे खर्चा हो जाता है? 200-250 रुपये, 200-250 रुपये जैसे हो जाता है। लेकिन यहाँ आके देखा तो बहुत ज़्यादा महंगी चीज़ें दे रहे हैं कि ख़रीदते हुए वो हो रहा है कि सारे रोज़ा भी है तो लेना भी है अफ्तारी के लिए, तो ले रहे हैं बस थोड़ा बहुत तो ले रहे हैं, क्या करें। हुकूमत से क्या कहेंगे इस हवाले? हुकूमत से तो हम यही कहेंगे कि प्लीज़ आप लोग थोड़ी सस्ताई करें ताकि क्या कहते हैं मतलब ये गरीब आवाम है, मतलब क्या कहते हैं सही मतलब खर्चा कर सके, मतलब ज़ाहिर और भी अखराजात होते हैं उनको भी देखना पड़ता है, तो इसलिए प्लीज़ आप लोगों से ये रिक्वेस्ट है कि महंगाई को रोकें। भिंडी है, तोरी है, करेला है, मटर है, अरबी है, टमाटर है, शिमला है, फूल गोभी है, बंद गोभी है, आलू है, प्याज है, लहसुन है, अदरक है, नींबू है, पुदीना है, धनिया है, मिर्ची है, पालक है, लौकी है, गाजर है, चुकंदर है, बैंगन है, टिंडा है, खीरा है, वंगा है, भे है, बस। क्या रेट है? भिंडी 50, नींबू 120, सही है, बैंगन 30, टिंडा 50, गाजर 60, लौकी 40, करेला 40, तोरी 60 और वो बे 60, शिमला 80, टमाटर 60, आलू 24, प्याज 30। 100 रुपये किलो था टमाटर, आज 60 रुपये किलो है। आज 700 की पेटी लाएँ, कल 400 की थी, आज 700 रुपये की लाए पेटी। पहले रोजे पे धमाका जी, बिल्कुल सही सही। और बोले अल्लाह खिलाएगा सबों को, अल्लाह बड़ा अल्लाह खिलाने वाला। नाज़रीन, रमज़ान जो बाबरकत महीनो शुरू थी चुको आहे ऐं हिते असां मार्केट में मौजूदु आहियूं जिते खजियुनि जा रेट्स असां पुछा कयासीं, दुकानदारनि सां ॻाल्हि ॿोल कईसीं। खजियुनि, फ्रूट्स ऐं सब्ज़ियुनि जा रेट्स तमामु घणा वधी विया आहिनि ऐं आम माण्हू इन हवाले सां तमामु घणो परेशान आहे, इन हवाले सां ख़रीदारी बि नथो करे सघे। कैमरामैन सईद भयो सां गॾु नौमिता गुल, KTN news, Sukkur.